مارکا، اڄ تہاکوں شاہ جمال دے وچ ہک ایہو جہیں پکوڑے والے سٹال دے بارے ݙسیندے پئے ہیں۔ تساں یقین نال آکھ سڳدے ہیں، اگر ہک دفعہ اے پکوڑے ٹیسٹ کر گھدے، ول کھاوݨ ضرور پہنچ ویسو۔ جی تاں میں ڳالھ کریندا پیاں چاچا عارف پکوڑے والا۔ ایندے پکوڑے ٹیسٹی تے لذیذ ایویں ہن کہ تساں ہک دفعہ اتھاں ویسو تے ول ونڄݨ تے مجبور تھی ویسو۔ مارکا، انہیں دے پکوڑے دے ٹیسٹ دی وجہ اے ہے کہ اے پکوڑے دے وچ چٹنی بھر کے لے۔ اساں تے ہک وݙی جئی پلیٹ the order ݙے ݙتے، جیندے وچ ہک انڈے والا پکوڑا، ترے چار آلو والے پکوڑے، ہک ݙو بھے والے پکوڑے، ہے نا، میتھری والے پکوڑے، ایویں ہک وݙی جئی پلیٹ بݨوا گھدی سے۔ ول چاچے نے محبت نال مسالہ سٹے، ریڈی تھی ڳئن۔ سب توں پہلے تے اساں ہک انڈے والا پیس چاتے پکوڑے دا، چا کے جیڑھے ویلے چٹنی دے وچ اچھی طرح ڈبو کے مارکا جیڑھے ویلے کھادے سے نا، آہا مارکا، ایندا تے لیول ہی مزے والا ہئی۔ اوں توں بعد ول ٹرائی کیتے سے اساں انہیں دا میتھی والا پکوڑا، جیڑھے ویلے ݙہی دے وچ ڈبو کے اساں میتھی والے پکوڑے کوں کھادے نا مارکا، واقعی سچ پچھو تاں اوندا لیول ہی ہٹ کے ہئی۔ ول ٹرائی کیتے سے انہیں the special قسم دا بھے والا پکوڑا، جیڑھے ویلے امبلی والی چٹنی دے وچ ڈبو کے کھادے سے نا، دلوں آواز ہی چس آ ڳئی۔ اینڈ they اتے اساں ٹرائی کیتے سے آلو والا پکوڑا، مارکا اوندا لیول ہی مزے والا ہئی۔ اگر انہیں دی لوکیشن دی ڳالھ کیتی ونڄے، باجوہ فیکٹری دے بالکل نال مین روڈ شاہ جمال۔ ویڈیو اچھی لڳی ہووے تاں لائک کر ݙیسو۔